ስለዚህ አላህ ምልክተኛ የረመዳን 10 ሌሊት ሲገቡ የመጨረሻዎቹ ማለት ነው ሌሊቱን ሂያ ያደርጉታል وايقظ اهله بيتسبوቻቸውን ደግሞ سبحان الله ያለቃሉ ይህ رمضان ነገ ሚቀጥለው ላናገኝ እንችላለን እነዚህ ሌሊት ታጋ ምን አለው ከተባለ ያው ሁላችንም እንመኛት ምን ከጅለው ليلة القدر ያሉት በእነዚህ 10 ሌሊቶች ናቸው الله ወይ አንተ ይቅር ባይነ ይቅር ባይን ተወዳለህና ይቅር በለኛ እቺ ዱንያ አላህን ተገዝተን ኸይር ነገር አድርገን የምንሸጋገርባት አገር ናት ከዛ ሁሉም ፋይል ይዘጋ ነገኑ ደሞዝ ይሰጣው ኸይሩን ሚን አልፍ ሸህር ከአንድ ሺህ ወር የበለጠ ማለት ነው እንደው ማይነገረው ተራይ ተብሎ እየተወጣ አልባሌ ቦታ ሰው እየሄደ ነው ወንድ ሴቱ ከኢሻ በኋላ እየተገናኘ ነው رمضان ላይ ምን ሰራው ኸይር ስራ በጣም ከባድ እንደመሆኑ ወንጀሉም ከባድ ነው ወንድሞች እህቶች በዚህ ላይ የተፈተንን ካለ አላህን እንፍራ በእነዚህ 10 ሌሊቶች እንደው እንዳመልጥ አ ኸይር ነገር የተነፈገ ማለት እቺ ሌሊት የተነፈገ ሰው ነው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም 83 አመት ከአራት ወር አካባቢ እንደውም ለሞት ምን ይላሉ ኸይርን ያለው ኸይሩ ሚን አልፊ ሻር ማለት ከዛን በላይ ነው ማለት ነው እንዴት ፍልስጤም ላሉት ወንድሞቻችን ዱአ ማድረግ እንዲከበድ እንዴት በዚህ ጾም بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا وبعد السلام عليكم ورحمة الله وبركاته يتكبرات شاباتوت وندموت الناتوت شيتوت الله سبحانه وتعالى ያሳለፍን አቸውን የረመዳን ጾሞችን አላህ ይቀበለ የተበላሽብን ያጠፋነው ካለ ደግሞ አላህ ይቅር ይበለ ለቀሪ ቀናቶች ደግሞ እጅጉን ጠንከር ብለን የምንጓዝ ጥሩ ኢባዳ የምናከናውን አላህ አድርገን ለዚህ ማቅሙን አላህ ይለግሰን ረመዳን መጣ ሄደ ባንድ ፍልጥክ ብሎ ይወጣ ነው እንግዲህ የኛ ባህል ሆነና ረመዳን ሲገባ ኃይላችን ማሻአላህ ነው መሳጅዶች ይጨናነቃሉ መንገዶች ይጨናነቃሉ ነገር ግን ልክ ወደፊት እየሄደ ሲመጣ ደግሞ የኛ ጉልበት ይያለቀ ይመጣል መሆነ የለበትም ይሄ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ባህሪ ረመዳን ሌላ ወር ከሚሰሩት የበለጠ ከረመዳን ሲመጣ በረመዳን በጣም ይጠናከራሉ ከረመዳን ደግሞ ፊለፊት የመጡት ቀናት ላይ ሽራ ለዋኺር ወደፊት እየገፋ ሲመጣ ደግሞ እጅጉን ያአላህ ምልክተኛ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ይጠናከሩ ነበር ስለዚህም ዛሬ ርዕሳችን የመጨረሻ 10ቱ ቀናት ለሊቶች እንደዚሁም ወደ ወለሊትና ተያዥነት ምን ይተበቀብናል በሚል ትንሽ ቆይታ እናደርጋለን እናታችን አይሻ ረዲየላሁ አንሃ قالت እንዴት ልነበር كان رسول الله صلى الله عليه وسلم يجتهد في رمضان ما لا يجتهد في غيره በረመዳን በጣም ይታገሉ ነበር በጣም ይበረቱ ነበር ከዛ ውጭ በማይበረቱበት ሌላ ጊዜ ተክል እንደማያደርጉበት ረመዳን ላይ ግን ልዩ ነበሩ وفيل اشهر الاواخر منه ከሱ ደግሞ ከረመዳን اشهر الاواخر የመጨረሻ 10ቱ ቀናት ደግሞ ما لا يشتهر في غيره በሌላው ላይ ያልበረቱትን እዛ ላይ ደግሞ በጣም ይበረታሉ ኃይላቸውን በአጠቃላይ እሱ ላይ ያውላሉ ማለት ነው እኛም ወደፊት ሲመጣ እጅጉን ልንተናከር ልንቀየር ልንለወጥ እንጂ ጉልበታችን እየደከመ ከተራዊ ሰላት እየቦዘነን ወደ ዋላል ያልን ልንመጣ እየተጠናከርን ፈይዛ ፈረግታ ፈንሶብ ነው አንድ ስራ ስጨርስ ወደ ሌላኛው ልፋ ነው ድከም ነው መቼ ድረስ ቀብር እስክንገባ መልፋት መድከም ነው እዛ እናርፋለን እዛ ጥሩ ነገር ይመጣል እዚህ ዱንያ ላይ የለፋ زيدون علي لك يدكما اليوم امل ولا حساب زاري سرا بتشان حساب يلم دموز يلم وغدا نغدن ام حساب ولا امل حساب نو دموز نو نغم يستو سرا يلم عند سجود لا درج
አንዴ ኢስቲግፋር አድርግ አንዴ ሱብሃንአላህ ልበል አንዴ ልጹም ላ የለም ፋይል ተዘክቷል ዛሬ ነው የሚሰራው ዛሬ ነው እቺን ዱንያ መሸጋገሪያ አድርገን ለነን እንችለው ዛሬ ነው ዛሬ ካልሰራን ዛሬ ካልተቀየረን ነገ ባዶ ነው ኢና ሊላሂ ኢባዳን ፍጣና ጠለቁ ዱንያ ወኻፉ ልፍተና ነዘሩ ፊሃ ፈለማ አሊሙ انها ليست لحي وطنا جعلوها لجة واتخذوا صالح الامال فيها سفنا الامام الشافعي رحمه الله عليه لا الله مرتباريو تشالوت طلقوا الدنيا وخافوا الفتنه فتنه الفرتو دنيا نفتوات سوان سيايو سلسو ما الناس يقولنا ودسوا سيملكت منالو انها ليست لحي وطنا اتي زوتاري هاجر ايدلتشما سلازي جعلوها لجة واتخذوا صالح الأعمال فيها سفنا اتشين دنيا مشغاغرا دلدي يادرغوات بمن بملكام سراتشو لكنيا بحر ليونن يبسون بمركم اندمن شغاغرا دنيا ننسو بملكام سراتشو مشغاغرا يادرغوات اتشي دنيا الله انتغستن خير نغرا درغن يمن شغاغربات اغرنات كذا ولن فايل يزغا نغنو دموز ميستو ስለዚህ የኛ ፋይል መዘጋው ደግሞ መች እንደሆነ አናውቅም ዛሬ ነው ነገ ነው እንጨርሳለን አንጨርስም አላህ ብቻ ነው የሚያውቀው ስለዚህ መተከም ነው ያለንን አጋጣሚ መተከም ነው ይህ ረመዳን ነገ ሚቀጥለው ላናገኝ እንችላለን والله ይሄ ነው ምን ያለበት ለማስፈራራትም አይደለም በቃ ያለው እውነታው ይሄ ነው አማ የጾሙን አሉ ብዙ ተነግሯል ዘንድሮ የለውአሉ እኛም የዛ ተረኛ ልንሆን እንችላለን ከዛ ከሌል ይባል ይችላል ግን ያለንን አማኝ ብልጥ ጾሌ በጃዞን ነው የሚጠቀም ስፋተ ወፋት ያለፉ አልፏል እነዚህ ረመዳን ቀናቶች ተበላሽቶ ካለፉም አለፉ በቃ የወደፊቱ غیب ነው እንጨርሳን ጨርስ አናውቅም አላህ ዘንድ ነው ወለከ ሰዓተ አንተ فيها ያንተ ሰዓት ግን አሁን ያለህባት ናት ዛሬ መጠቀም ዛሬን መርሳት መልፋት መድከም ራሳችንን ለሥራ ዝግጁ ማድረግ እድል ነው ፍርሳ ነው ኢብኑ الجوزي ያሉት ነግሬያቸዋለሁ ከዚህ በፊት መሰለኝ تالله ያሉ በአላህ ንብኝ لو قيل لأهل القبور لقبر بالتبيتوች ቢባሉ ተመነው ተመኙ ቢባሉ ለተመነው يوما من رمضان ከረመዳን አንድ ቀን ይመኙ ነበር ምን ማለት እንጂ አንድ ቀንም ባገኘን እንደ አንድ ቀን የረመዳን ኢባዳ በፈጸምን ብለው ይመኙ ነበር እኛ ስንት ቀን ፈጸምን አላህ ካቆየን ስንት ቀናት ፍለፊታችን አሉ እንጠቀምበት ስለዚህ የአላህ መልእክተኛ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ረመዳን ያለቀ ሲመጣ ወደፊት ሲመጣ እሳቸው ግን እየጠነከሩ እየበረቱ ይመጣሉ መጨረሻው ፊኒሺንግ ላይ ነው ሯጮች ሲወዳደሩ የመጀመሪያውን ዙር ባለኛው ሩጠው ኋላ እየደከሙኩ ይመጡ ውጤታም ይሆናሉ ተሸላሚ ይሆናሉ አይሆኑም ማለት አዎ እኛ መጀመሪያ ላይ ነሻጣችን ምን ተመረሻ ምን እንዳከም ምን ርቅ ከተራውም ከኢባዳውም ከምንም ምን ርቅ ሆነ ባዶነን ማለት ፊልለፊት ነው ውድ ወለልች ያለችው ፊልለፊት ነው خیر ነገር ያለው ፊልለፊት ነው አላህ ከተቀበላችሁ እንድንሆን ያ ረብ እንደው መጨረሻችን አሳምረምለን የረመዳንም መጨረሻ አላህ ያማራ አድርጎ እንዲዘጋልን አሁን ስራ ይፈልጋል ካሁን ዝግጅት ይፈልጋል ناتاچنا عائشة بليلا حديث من يلالو اذا دخل الاشهر الاواخر يمترشى رمضان 10 قناتو سيغبو احيا ليلى نبي صلى الله عليه وسلم ليله هي ادرغتال انقلف يلن بك اللهم ذكرنا قران مقراتنا دعاء مبذاتنا انقلف يلن انيا صلى الله يونه انقلف باينور بمندن يالفناو انقلف لناطا انشلاله يمناطابت جن منجد بمندن نو انقلف ياتاوت سسجد نو እንቅልፍ ያጣሁት ቁርአን ስቀራ ነው እንቅልፍ ያጣሁት ዚክር ሳደርግ ዱአ ሳደርግ ነው እናት አባቴን ስንከባከብ ወይስ በመንድ ወይስ ባልባሪ ያቻረንጓሪ ማስቲካው ነው በመንድ ነው ያጣሁት ራሳችንን ቀይረ ሐቂቃ ፍርሳ ነው ዚላይ ራሳችንን ቀኑን በጾም ስናሳልፍ ከተቋቋም ለሊቱን ደሞ ለአላህ ሰጠን በጥሩ ነገር ካሳለፍ ነው እኛ ያለ መጥፎ ስነግባ መጥፎሱስ ባጠቃላይ ከኛ ይወገዳል አላህም ያግዘናል ለመለወጥ ዝግጁ ስንሆን አላህ ይቀይረናል والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وان الله لمع المحسنين على الله ሚታገሉትን እናግራራላቸዋለን ብሏል ትንሽ ብቻ ታገል ትንሽ ልፋ
መንገዱን አላህ ያበጃጃል ያሳምሯል በሂጃብሽ ምህቴ ጠንከር ብለሻል አይደል አው ከረመዳን በኋላም ለመጠንከር ካውን ያ ረብ በይ ጠንከር ምሽቶቹንም እንደዛው በጥሩ ኔታ አንዳንድ ወንድሞች ምንድነው ማይነገረው ተራይ ተብሎ እየተወጣ አልባሌ ቦታ ሰው እየሄደ ነው ወንድ ሴቱ ከኢሻ በኋላ እየተገናኘ ነው ايه لمن اين نقرم بلو سموت اقربان له ولا ميدول له قال لك ابانو حقيقة لمن رمضان لم يسرى ونجل عند ليلة وراء دلم رمضان لم يسرى وخير سرى بطان كبار عندما هنو ونجلهم كبار له واندموت اهتوت بزيلة يتفتن انكالن الله ان النفرة كاونا صار كزار يوم الشجمرا يا رب ميرت لك سنبلا انناكم بسلاسم توتو ليلة بوتام يزدور كونا الله ان النفرة በዚህ ላይ ይወደቅን ካለ አላህን ለመገዛት ብለን በአላህ ስም ወጥተን ያአላህን ቤት ልንዘይር ነው ኢባዳ ልናደርግ ነው ብለ ወጥተን ሌላ ቦታ ምን ሄድ ኮነ والله በዘመኑ ቋንቋ ሼም ነው በጣም ሼም በጣም ያሳፍራል ዛሬ ካላፈር መቼ ነው مناፍ ይሄ ይስተካከል ስለዚህ አላህ ምልብተኛ የረመዳን አስር ለሊት ሲገቡ የመጨረሻዎቹ ማለት ነው ለሊቱን ሄያው ያደርጉታል وايقظ اهله بيتسبوቻቸው ደሞ سبحان الله يا لقال نشط بنيላሉ يا لقواቸዋል በኢባዳ ስለዚህ ወንድሜ ለራስ ብቻ አድርግ ሚስተንም አንቃት የቤት ኻዲሞች ካን አንቃት ልጆችን አንቃት ጀግናውን ለሊቱን በቁርአን ያሳልፉት ዱዓ ያደረጉ ያሳልፉት እንዲነቁ እናድርግ وجد وشد المعزه ትጥቃቸውን ይታጠቃል አንድኮ ትጥቅ ሲታጠቅ መሳራውን ሲጠቀ ከባድ ፊልም አለ ፊልም ምፋለሙ አለ መታገለው አለ ብሎ ሲያስብ አይደል ነብዩ ደግሞ በኢባዳ ለመታገል በቃ ሽርጣቸውን ይታጠቃል ጀግና ሆነው እነዚህ ለሊቶች ያሳልፉታል እነዚህ ለሊታ ምን አለው ከተባለ ያው ሁላችንም ምንመኛት ምን ከጅለው ለይለተል ቀድር ያሉት በእነዚህ 10 ለሊቶች ናቸው በእነዚህ 10 ለሊቶች እንደው እንዳመልጥ አ خير النجر يتنفق مالت ايتشي ليليت يتنفق سونو قالو نبي صلى الله عليه وسلم عند شور بلا نبي كو تمني رسول صلى الله عليه وسلم كبني اسرائيل عند زين ادرساتو عند سو رجل من بني اسرائيل سلاح يبرت لبس يطور لبس يلبسه بالله منجد عند شور لبسو كونو سيتاغل ينبره سو تاريخ سينغراتو رسول عليه الصلاه والسلام صحابوتهم بتام تغرم نبيو دغمو منالو وتمنى رسول الله صلى الله عليه وسلم لامته لامتاه تمنيو فقال يا رب جيتاي وي ينين امه ادمي تنش ادركو ك60 اسك 70 تنش نو واقلها اعمال سراتهم تنش نو يسو 1000 ور بانته منجس يتاغل ينبر يا اولو غزي يقوي سيبال فأعطاه الله الله ستاتشو ليلة القدر ليلة القدر ستاتشو خير من ألف شهر كأند شور يبلت أمالتنا ليلة القدر مالت إن ليلة القدر لما أغنيت هلا تشنم ننتري كبال استي آيون انتنتنا الله ليلة القدر مالت قرآن يردبت مارن إنا أنزلناه في ليلة القدر نيا وساني بميوسنبات ليلت لاي من ادرج قراننا اوردناه او كلحو المحفوظ بيت العزه سماء الدنيا اذا درس 30 جزء باتقالاي وردوا الملو كذا بوالا نو ب 23 عام اند يهونيتاو اند ميكسته كستت قص بقص ياله الله رسول صلى الله عليه وسلم لا ياوردو انجي مولا مولو يوردبت معناتنو قرآننا وردنا على الله وما أدراك ما ليلة القدر تعظيما لشأنها صن كف لما أدرى ليلة القدر من مون من أصوك ما وقت فلقى أن سلسة ليلة القدر خير من ألف شهر اتشغوركو مالت كأند شور مبلت مالم سنت مالت سمانيا سوستانت كارات تراك كبابي اندوم لموت من الالو خير نالو خير من ألف شهر مالت كزان بلاينو مالت مون السلام يسرعو كبارنو بعند لليت صلاة سجدكون ياتشن لليت الله كوفك سمانيا سوستامت بلاي مالتنو صلاة اندى سجدك
صدقه اوتا صدقه نو عباده يتباله باتك انات اباتن ستخدم كونه اندزو اندخدم يتصاف علالو ياتلي تادا تنزل الملائكه ملائكه توت باتك على يوردان والروح كنس دمو لتلو مانن جبريل عليه السلام يا ملائكه تلك الناس يوردالو باذن ربهم بغيتاتو فقاد يا الله الله فقاد اوردو من كل امر كنغرو كله نغروتين يزو يوردالو سلام هي الصوم عندنا سلام نات يا تشلليت سلام نات اسكمتي حتى مطلع الفجر سايس كتوتا غوس كوتا فجر سكوتا درس سلام نات قالو مجاهد سيناغرو مين يلالو يا تشلليت مالت بتام سلام كما تنسى لا يستطيع الشيطان شيطان ايتلن اي يعمل فيها سوءا بالصلاه مدفو نجر مسرات مدفو نجر مدرك اقم يلهم ايتلن يلالو مجاهد عند شور هذا تشلليت لما اجيت ما انه ما ينافقوا نافقنا الله كوفقاته الله يرجع هذا النزيل اسر قنات الله دغمو دبقاته دبقات لمن كتباله اتشي لليت نات كتباله اتشي قنات كتباله يا سول جاچن كان يسرانا من يلا يطفى كعباده يوجد نجر كن الله اسر قن عندن لفا فلقا اسر قن عندن دكن فلقا باو النبي صلى الله عليه وسلم باسر لليت فلقوات بلوالو كنسم دغمو بمنو لا ويتر ويتر يونون 21 23 25 27 29 عندان حديث اندمتاو 27 اندمو بتام فلقوات قالو اونا من الزقاتو نبي صلى الله عليه وسلم باعتكاف يسالفوت نبر اعتكاف يقبالو يا مالت بقى راساتون كدنيا غامي ليوبت مالنو لا الله يسطوبت الله يزنلن انيا اعتكاف جبتن دنياچن اناطاطفوالنا يا مون يلبت اعتكاف جبت بقى لا الله እንደውም ይላል አንዳንድ እኮ ጀግኖች ማይታወቁበት መስጊድ ይሄዳሉ ለምን ሰዎች እዚጋም ጫውታ እዛጋም እንዳይዘይሯቸው እንዳይሏቸው ማይታወቁበት ለምን ኢባዳ ነው የታሰሩ 10 ለሊት ውድናቸዋ እነዚህ በአግባቡ የተወጣ እንግዲህ ከረመዳን በኋላ ላለው ስንቅ ልዩ ዝግጅት አዘጋጅቷል من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ليلة القدر أمنوبت كالله بكل اجر اغني الله بلو لا الله بلو يقومه يالفه انجل يمار لا تال تبلا الله يوفقك اناتاتنا عيشا طيقو انت الله ملكتنيا وي اتشن ليت باغنيات الله بيوفقني من دنا ما درج يالبين بلو طيقو قولي الله باي من اللهم انك عفو تحب العفو فاعف عني الله وي انت يقربينه يقربين تودالنا يقربلنا الله من لمنبت الله من ذكربت كالله قال لن غنينت من ناسامربت نونا يمجمرو بدعاء برتا بدعاء لا تنكرانون سنف مالت بدعاء يسنفه نو ها بدعاء يسنفه نو رمضان اهو يالوتين قنات الله كاس جبان بنزي دغمو لليتوش دغمو በጣም ዱአ ላይ ለነበረታታ ይገባል አላህን ስንለምነው እርግጠኛ ሆነን እንለምነው ኡዱ አላህ ወአንቱም ሙቂኑነ ቢልኢጃባ አላህን እንደሚቀበላችሁ እርግጠኛ ሆናችሁ ለምኑታሉ ያአላህ መልእክተኛ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሰጠኝ ይስጠኝ ካልሰጠኝ አይስጠኝ እንዳትል አላህ አስገዳጅ የለውም ጋፍላውነን አላህ ዱአን አይቀበልም ጋፊል ከሆነ ቀን አላህ ዱአን አይቀበልም አላህ የሚቀበለው ተመስጠው ቀልባቸውን ለሱ የሰጡትን ሰዎች እርግጠኛ ከሆኑ ሰዎች አላህ ዱአ ይቀበላል ስለዚህ አላህን ሐጃ የለብንም የለም እንዴ ሐጃችን ብዙ ነው والله የሰው ሐጃ ብዙ ነው ሐጃችንን እድል ነው ፍርሳ ነውና እንጠቀምበት በእነዚህ ለሊቶች እንጠቀምበት በእነዚህ ቀሪ ቀናቶች እንጠቀምበት ያ ረብ እንበል አላህን እንማጸነው አላህ ለምነነው ማያሳፍር ጌታ ነው اجاچون انستاچو علي الله ملكتنيا نبي صلى الله عليه وسلم عند سو اجون انستو يا رب سن الله ببادو لمنسو يا فرالال مي افر جيتان الناس بيانس لمنن بيانس كون كسوست عندنا غنيال لللبت
يمدرغو دعاء وانجل اسكليل لبدرس امام احمد بزقبوت ابي سعيد رضي الله عنه واستلالوت حديث يا الله ملبتنيا نبي عليه الصلاة والسلام اندال ما من مسلم يدعو بدعوة ليس لها ليس فيها اسم ولا قطعة رحيم إلا أعطاه الله بها إحدى الثلاث عند المسلم لم الله أن عندهم تياكي طيقوا لمنوا بذابة لمنوا نقر وانجل اسكنين لبت زمدنا مقرات اسكنين لبت الله كسوست عند بيسات أنت بوانجل الله يلمن عندنا مسكين الله ها بيتينك كمار لتوتي يا رب الدوت زاري أساك اللي نقر اللي الله يكبر لمن يوك أي كبر يونت سيتن دون دي مجاتش اللي بحرم أي كبر لمن الله أتلفا بوانجل الله أي التببر ولا قطعة الرحيم زمدنا بمقرة اندو كنك لمنت يا رب أقارتن الله زمدنا بمقرة الله يكبنن زمدنا نتكرة زمدنا كو الله سلطان ستات متفلقون أنتني قتلش لكتلو ولك أنتني قرطش لكورتو كرحمتي إهنا تفلقين مالك تفلق اللو ولك الله برحمته انده يكورتن زمدنا تشنن انده نكورت زمدنا مكتل بزي الله يتبابرم زمدنا اندكورت أساك اللي مبتل الله يكبل النزي كاللوس بطرو كلمنس إلا أعطاه الله به بها إهدى الثلاث كسوست آن دي ستوال يما جمّره أن تؤجل إما أن تؤجل له دعوته دعوه يتأيكو دعوه يلمنو ودو يمتالته ودو يلم يلم الله ودو يمتاله يلقسن يلم يستن يلم والله يبزوه ياسر السنة القنت ألاتك شيطان ياسر السنة يللون بيتشاس توسهل يستهن اند ترسى درقهل الله لون لنال والله أم بشعب شنال تأيكه كتنكاد كون نمكر يا رب ستن اندو نجابلوها اندو زارين كان ستن الله نجابلونا بزو نقر يما تعلالو وإما وإن بدمو أن يدخره له في الآخرة لآخرة يقول اللتان صلاة لمن سجد أجر فلقر نقوم القيامة مزقبات بك أن يجات لشتة صوم من صومه لزينه صدقة من نوته لزينه لك دعاء من دزينه يدعاء ليوم يارده الزي ملك قصه هلو الزي كان تسدق نيتا اللي آخرة اللي عند حديث اندوم نبي صلى الله عليه وسلم سنقر الله باري ونتساسبه باري بزيك انت ايكاين سالسات كرار الآو انكا زارينا دنيا لي لمنو يالتسطو آخرة لي انكا وصر سبال يسولج من المنيان منو يلمن كتن قرباتك علي لآخرة بونا لمبلو المنيان علي الزنك يا الله وإما سوستن يدقمو أي يصرف عنه من سوء مثلها مدفو نقر مصيبة عدقا مدتو نبر ياي كلبس اللتان أنت علم تيكها عافية تيكها جنزب تيكها يونها جان تيكها ياي كرنا من يملسان ميمة بلا نبر سنت بلا ملسوا لنا الله بلمنوا دعاء إن يلمنوا للي تيكناو جني تملسا لسنت نقر الله الله بتشام يعقو نقدو ليكي سارا لمتا لكاتل نبر أدقى لمتا نبر سنت تقلب سؤال الله بتشام يعقو الله بتشام يعقو هذا بعدو ميكار الله سلزي إيلا للدعاء مدر قبتناو يا رب من لن سجون الله مولن يا الله بلن هذا تنم باتك علي الله من تيك بث لليتنا يا رب من لبثنا الله من ما تنبت جزينا سنزي كدو عندنا نسنف الله ميت ألو ميت قطابت ما يلمنون بيتشان ما يلمنون من لم يسأل الله يغضب عليه الله ما يلمن ما يتأيك الله يقطابت على النبي صلى الله عليه وسلم الله يقطابت الله عندي قطابن فلقان الله بيجرمكون سائل لمن سكر الله يقتل سيل لمن يدستان زاري ذئت ست اتشاهلو نغا فوق ست اتشاهلو كنو قدر من ست اتشاهلو سلن ذكر بالم زاري ملمن نغا ملمن يستطالنو حفتا ملاقيتا الله السوغا يالو نغا يقول لما اندي تيقول لا يا عالم يا عدم مان يا عالم هزب واتق علي كقيامان نو كعدم فطرتات جمرو اسكو من قيامة على فطرتات سوم جينيوم مالو نبي صلى الله عليه وسلم حديث القرسلة عند الدبابة إلى ميدالة بالسباسبو هنو ميت أيقون هذا إلا يالي يا ربي انستين انستين بلو الله لو انهم بيستال السوغا قالوا نبرت هيك النسم بلو ومسالي سيمتا مرفي بحر لي قبتا اندم التوتاونو بحر لي مرفي نكرن سنوتات يمتك النسو يمتاقر لو وهالد الله زندزنو يا أيها الناس أنتم الفقراء إلى الله
انان تصوت هلاتكم ودع الله كجاوش ناتو والله هو الغني الحميد كما نمن ما يفلق حطام مسجون يتبقى قامالك الله بتان سلازي كجاينا دهانا والله غنزب اللين بلا تنكبار غنزب يساتنا من ينفقهال متبلو مقب ينفقهال باكيم تكلكل الله يبي تملكاش تون الله ها إن إندات ملا إن إندات ملا يبلا هذا كجاير الميسا يا رب يا رب بين بشتان سالي ماله تا يلا بتمن أو كجاير يا فلقة فيهم سلزي هذا أتمنى بزنو تدار متفلقة الله كما أكل تدار إن دستاكل متفلقة الله يا نوروني تام دفن دستاكل متفلقة الله هنوم دنياهم آخرهم يا رب ملا لمنو ما سافر جيتان الله والله الله سافرهم سلزي الله النبل الله قرآن له نبياتوچن كمكرا كتنكت نجاس يوطاچو انيام لذا نو انيا قران انا نبوالن بتلاي دمو رمضان اغاطامي نو ينببال يبوزو نبياتوچن تاريخ ما يالن يدرسباچو مكرا انجلت كذا الله انديت نجا اندالاتو سيلمنوت انديت اند تتقبلاتو ما يالن فادا يانن ايتن كنفر لنمتنو ننندنق بتشا نو لا اي هادلم يتفلقو ان انتم هوناچو تغنيو نو ميلو قران وكذلك نجزي المحسنين انديه بزي ملكو አማኞችን ሙህሲኖችን በጎ የሚሰሩትን እንመነዳለን አዩብን ከበሽታ እንዳደንኩት አንተን ማድነሃለሁ ይያለ ነው አላህ አንቺን ማድነሻለሁ ይያለ ነው አላህ ዩኑስን ከአፋናባሪ ሆድ ውስጥ እንዳወጣው ከዛ ጭንቀት ነጃ እንዳልኩት አወጣሃለሁ አንተንም ይያለ ነው ከጭንቀት ዩኑስን ለምነው እንደው አላየም ዩኑስ አለይሂ ሰላም ከስቦቻቸው ተቆጣው በሄዱ ጊዜ መርከብ ውስጥ ሲጫኑ ባህሩስ ገብቶ ነበር ባህሩስ ተገቡበት አጋጣሚ ምን ነበር ወዘኑን ይዘሐበ مغاضبا ተቆጥቶ ሄዳለ ያሳው ባለቤት ዩኑስ فظن ان لن نقدر عليه በርሱላይ ፈጽም ማንፈርድበት መሆናችንን ተረጠረ አለ ከዛ አሳ ነባሪ ዋጣቸው በምን መልኩ አብዱላህ ኢብኑ አባስ ሲናገሩ መርከብ ላይ ሲጫኑ መርከቢቷ ወደ ቀኝ ወደ ግራ ጀመረች ለሰምት ከዛ እዛ ህዝብ ላይ የተለመደ ባህል አለ ጌታውን አምጽ የመጣ ባሪ አለ ዛሬ ካልወጣ በቃ አለቀልናል ማንንም ዩኑስ ነው አላለ እጣናውጣ ዩኑስ ላይ ወጣ አረ አላህ ነብያውንም ሁለተኛ እናውጣ ዩኑስ ላይ ሶስተኛ ዩኑስ ላይ የዚ ጊዜ ዩኑስ ራሳቸው ባህር ውስጥ ገቡ ማን ተቀበላቸው አሳነባሪው ፈልተቀመው ልሁት አሳነባሪው ግን አላህ ባደራ መልክ እንዲያስቀምጥ ነው ስጋቸውን እንዳይበላ አጥንታቸውን እንዳይቆረሻሽ ባህር ውስጥ ይገቡ የባህሩ ጨለማለ የለሊቱ ጨለማለ ያሳ ነባሪ ወርድ ጨለማለ ምን አለ ዩኑስ ፈናዳ ኢላል ቁርአን ላይ ተጣራ ፈናዳ في الظلمات በዛ ድግድግ ጨለማ ተጣራ አለ ምን ሲል አላ ኢላሃ ኢላ አን ካንተ በስተቀር በእውነት ሚመለክ አምላክ የለም ሱብሃነክ ጥራት ይገባ ልጅ አለው ሚስት አለው ሸሪካ አለው ጎዶሎ ነገር ከተባለ በአጠቃላይ ጥራት ይገባ እኒ ኩንቱ ሚነ ዛሊሚን እኔ ከበዳዮች ነኝ አሉ ሚነል መዝሉሚን አላሉ ራሳቸውን ዝቅ አደረጉ ሲጣሩ አነስ ባስተላለፉት ላይ ድምጻቸው ሰማይ ውስጥ ተሰማ ያ ረብ አሉ መልአክቶች በአጠቃላይ ሃዛ ሰውቱ ማዕሩፍ ايكم يتوق دمص نو من بلاد الغربيه الزارو كونو كتما كدنيا يتوق على دمصو لمن اوقوت بسلامو غزي الله ني لمنالو بسلامو غزي ملكام سراتو يهدال يتوقال ايه وطاتون الله ان ستغزا عافياون الله ستغزا حبت نور الله ان ستغزا مكراسي متا ما ناوقال الله ياوقال ملائكتوچ باتقال يطيقو اتاقوتم اندي علاچو ما انو سوال عبد يونس ባረኮ ዩኑስ ነው አለ አላህ አብዱከ ዩኑስ አው ያ በመልካም ሰዓት በጥሩ ሰዓት ስራው የምትቀበለው ዱአው የምትቀበለው ወደ አንተ ስራው የሚመጣው አው አፈላ ተርሃም ማ ካነ ይስነኡ ፍራኻ ታዳ በመልካም ሰዓት በጥሩ ሰዓት የሚሰራው ስራ አይተም አታዝንለትም እንዴ እንዴታ አዝንለታለሁ እንጂ ፈአመረ አላሁል ሁተ አላህ ሳነባሩን አዘዘው ተፋላቸው ተፋቸው ተፋቸው كذبنا للقران فاستجبنا له دعاءن تقبلناه اشالناه ياو كاسا نبار يود وطا ونجيناه من الغم كتنكت ما داننو وكذلك ياو لنيا ملكت متى اندي بهذي ملكو ننجي المؤمنين امانيوچن نادنالن على الله سبحانه وتعالى
እንደው ማለ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዩኑስ ኢብኑ መታ በለመነው ዱዓ እናንተም ከለመናችሁ ዱዓ ስታደርጉ ላኢላሃ ኢላ አንተ ሱብሃነከ ኢኒ ኩንቱ ሚነ ዛሊሚን ቃል አላህ ዱዓችሁን ይቀበላችኋል አለ ዱዓችሁን ይቀበላል አለ ዳሃክ ኢብኑ ቀይስ ምን ይላሉ ኡዝኩሩላህ ፊ ረሃ ይዝኩርኩም ፊ ሽዳ አላህን በአማኑ ጊዜ አውስቱስ አስታውሱት ቀድሱት ዘክሩት አልቁት ጭንቀት ሲመጣ አላህ ያስታውሳቸዋል ዩኑስ አለይሂ ሰላም በጣም አላህን የሚያስታውስ ነበር ባያስታውስ ኖሮ የት ነበር የሚቀረው አሳ ነባሪ ሆዱስ ለውላ ካነ ሚነል ሙሰብሂን አለ አላህ እሱ ከዚህ ቀደም እኛን የሚያጠራ እኛን የሚቀድስ እኛን የሚገዛ ባይሆን ኖሮ ለለቢሰ ፊ በጥኒሂ ኢላ የውም ይባዓሱን አለ ሰዎች ከመቃብራቸው እስከሚቀሰቀሱበት ጊዜ ድረስ አሳ ነባሪ ሆዱስ በቆየ ነበር ነገር ግን እኛን በመልካም ሰዓት ያውቃል ፊራውንስ ለመነሱን በጭንቀት ሰዓት አራምኛለው ጌታ ያሲን አልአን አለ አሁን ወንድ ከዚህ በፊት ከአንድም ሁለት ነብይ ስንት ተአምር ስንት ማባበያ ስንት ዳዕዋ ተደርጎልህ እንቢ ብለ መጨረሻ ሰዓት ሞት ሲመጣ ነው እንዳለው አይሆንም ማለት አልቀበልም ማለት ዩኑስስ በመልካሙ ሰዓት ከአላህ ጋር ግንኙነታቸው ያማሩ ስለነበር ጽንቅ ሲላቸው አላህ መርሃባ አላቸው ስለዚህ ዩኑስ ላይ የሚነገረን ታሪክ ለኛም ነውና እንደው ያርብበል ሀጃችንን ለምነው ጭንቀትን ልጅ የተበላሸብህ መንገድ የሳተብህባት እናት ኑር ያለሽ ያ ረቢ በይ ያ ረብ በል አላህ ነው የሚያስተካክለው ነገሮች ክራውድድ የሆነብን ወንድሞች አለ ያ አላህ እንበል አላህ ያስተካክለዋል ነገር ግን የመጀመሪያውን ሐዲስ እንዳትረሱ ኡዱ አላህ ወአንቱም ሙቂኑና ቢኢጃባ አላህን እንደሚቀበላችሁ እርግጠኛ ሆናችሁ ለምኑት ነው በዚህ መልኩ እንለምነው ሙስታሂድ ነን የመጨረሻ ወንድም ለወንድሙ ዱዓ አድርግ ወንድም ለወንድሙ ዱዓ አድርግ ወንድም ለወንድሙ የሚያደርገው ዱዓ ሙስተጃቡ ዳዕወቱል መርኢ ሙስሊም ለአኺሂ ቢዛሂሪል ገይብ ሙስተጃበትና አንድ ሙስሊም ለወንድሙ በሩቁ የሚያደርገው ዱዓ ተቀባይነት አለው አለ እንደውም ዱዓ ሲያደርግ እንደ ራስህ መልአክ እሱ ላይ የተቀመጠ የተመደበ መላእክ አለ ሙወከሉን የተወከለ كلما دعا لاخيه بخيرنا ايات بخير ነው ግን ዱዓ መታረገ አ ያጥፋው ምናምን አይደለም بخير በመልካም ነገር ዱዓ ባደረገ ቁጥር የተመደበው መላእክት ምን ይላል قال امين او لو ندم يتيكوا ጥያቄ الله يسه الله يقبله ولك بمثل لانتم لو ندم يتيكوا ነገር الله لانتم ያድርግል አየ ሰለፎች ይባላሉ የሆነ ነገር ከፈለጉ እቺ የሚፈልጓትን ዱዓ ለወንድሞቻቸው አድርጉ ነበር ለምን በተዛዋሪ ለራሳቸው እንዲላቸው እኛ ደግሞ ስንት ወንድሞች አሉ ዓለም ላሉት ሙስሊሞች ማጠቃላይ ምንድናቸው ወንድሞቻችን ናቸው ታዳ በአላህ እንዴት እጃችን ማንሳት ከበደ እንዴት ፍልስጤም ላሉት ወንድሞቻችን ዱዓ ማድረግ እንዲከበደ እንዴት በዚህ ጾ አላህን በሚቀርቡበት ሰዓት ላይ ያ ሁሉ መከራ ሲመጣባቸው በረሃብ ሲያልቁ ቦምቡ እነሱ ላይ ሲወርድ ጥይቱ እነሱ ላይ ሲወርድ مدفو الناس لا سيو انديت اجاك ما سات كبده يوندم دو ابو استجاب له يتبالا انديت با الله ها انيا شربوا تمرون ساموسا سنن الناسو غا بومبلو طيتنا اندوم ببالفه وتا مرجا لومي نا قتال نغر بتطو اند شربا يتتكمو نبر ميبلا تفتو هذا اندي دو ا مدركات الله ويزالوت وندمو ترداتشو بلا اندي دو ا مدرك اندي سجن لا اندي ترساناتشو سلازي يوندم دو ابو استجاب لهنا እንዶ ያ ረብ ብለ ሁላችን ነይተን ወንድሞቻችንን ካሉበት መከራ ያ ረብ ነጃ በላቸው ብለን ዱአ እናድርግ የበላ አድርጋቸው ብለን ዱአ እናድርግ ድሉ ለነሱ ያድርገው ብለን ዱአ እናድርግ ጭንቀት መከራውን ያንሳላቸው ብለን ዱአ እናድርግ ሰላም ያድርጋቸው ብለን ዱአ እናድርግ ሙስተሂድ ነው አው ከዛ ምንም በቃ ያ ረብ እንበል ለምን አላህ የሚቀበልበት ነው ረመዳን ደግሞ ድሎች የተፈራረቁበት ወር ነው ሐቂቃ ብዙ ድሎች ተፈራርቀዋል አላህ ይሄን ድል ለነሱ እንዲያደርገው يا رب النبل እኛም ደግሞ በኢባዳ ድል እንድናደርግ ድል አድርገን ረመዳን እንድንወጣ ሀ በስሩ ለሊቶች በቁርአኑ በዚክሩ በዱአው በሰደቃው በመልካም ስራ ባጠቃላይ ድል እንድናደርግ يا رب انت اوገዘን ወፍቀን ብለን እጃችንን አንሳ አላህ ይቀበለን መልካም ከተናገርኩ ከነፍሴን ከአላህ ነው ከተሳሳትኩኝ ከነፍሴና ከሸይጣን ነው الله ازي بيت اندسبسبن نغم جنات الفردوس اندسبسبن بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله الله سبحانه وتعالى يولاتن مترش الله يسامرنا رمضان كتقبلاتش باروش ماكل الله يدرغن يالوتن قري قنافوتين باغبابو يمنوط الله يدرغن لذيم قواون اقمون الله يلغسه
ليلة القدر كتوفقت باروش ماكل الله أدرجن كم يعنيات الله أدرجن عقيمتهم كم يتكم وبات الله أدرجن الله يسبوتن كساك الله تباروش ماكل الله أدرجن ملكام نجرم باتك عليه كم يساك الله تباروش ماكل الله أدرجن دنيا آخرتنا الله سامر دنيا آخرتنا الله سامر يتمم بن بيسبوتشاتنا الله أشرات يموت بن دمي جنة الله أدرات هكبرك تعات الله يتبكات ينيان متشرش الله سامر ينيان متشرش الله سامر يتشجرن يتشنكن باتك عليه كتنكاتو كتشجرو الله يفوز الله يفرجه يا رب تنكات لعلم باتك عليه كتنكات الله نجيرن يا لقبوتن وتعات باتك عليه لو أندم سوالي سوالي ميس لسيتم سوالي سوالي با الله لقسه لجي ليلون الله لجي لقسه لجي ليلون لجي الله لقسه تنكت لأنهم كتنكت الله نجيبنه بيت يفرس باتو باتك يا الله يتشالون الله امتالك يتشالون الله امتالك كتنكت كدونهم كآخرهم تنكت الله نجيبنه كلاتهم الله نجيبنه في الاسلام لالتون دموتشاتن يا الله بكاتو الله يبلاتو يبلا إلم ثم النسو الله أدرقو سلام الله أرقاتو سلام الله أرقاتو دلو للنسو الله أرقو دلو للنسو الله أرقو بالنزي أرمني يهودوش لي يبلاينة الله قلنا فاتو يا رب بيت المقدس بوند موتشاتن إجا الله أسقبو كالنزي كارمني إجا الله نزايبلو نزايبلو اللهم انصر الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك وأعداء الدين اللهم انصرنا ولا تنصر علينا اللهم من أرادنا وأراد المسلمين بسوء فأشغل بنفسه اللهم نجنا من بطش الظالمين اللهم انصر من نصر الدين واخزل من خزل المسلمين اللهم انصر إخواننا في كل مكان اللهم انصر المجاهدين في كل مكان اللهم انصر إخواننا في فلسطين يا رب العالمين يا أكرم الأكرمين اللهم تقبل منا صيامنا اللهم اجعل صيامنا صياما صائمين وقيامنا قياما قائمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته